شمئے طاقت، شمئے توان بلوچستان ءَ سوبمندی ءَ رہادگ کنتیں۔ و شمئے نودربر، بلوچستان وداریگیں کہ شما کدی یکجاہ ہور بیت۔ بلوچ تپاک بات، بلوچ ہور بات۔ و ڈاکٹر مہرنگ ءِ ہستیں ہوری و مچی ءِ تہا وتی جارا بجنے، وتا ہور بکنے، وتا یک جاگہ بکنے، چیا کہ ہوری و تپاکی تہا بازیں سوبمندی و کامیاتی ہستیں۔ انوں ما 12، 14 کتاب نبشتہ کتگ، گیدیانی سرا کارایاں۔ ما انوں دو جست ادا ایر کناں، ہرچی ہستیں منی جستانی پسہ دات، ما آئی ءَ وتی کتاب گیدی کسہ سوگات دیاں۔ جست ایشیں کہ واجہ استاد عابد آسکانی ءِ اصلی نام کئے بوتگ؟ ہرچی زانتی دست ءَ چست بکن۔ استاد عابد آسکانی ءِ اصلی نام کئے بوتگ؟ جی واجہ۔ منت واراں واجہ، ترا کتابے سوگات رسی۔ واجہ استاد عابد آسکانی ءِ نام واجہ ملا عبدالکریم بوتا کہ آئی ءَ ہستیں درہیں، واجہ استاد عابد آسکانی عالمی بوتا، بلوچ زانت، زبان زانتے بوتا۔ ہرچ عربی ءِ تہا، انگریزی ءِ تہا، پارسی ءِ تہا آئی ءَ دزرس بوتا۔ دومی جست، واجہ استاد برکت برجان ہوت کجا نندوک انت انوگیں وہدا؟ ہرچی زانتی دست ءَ چست بکن۔ جی واجہ۔ پیشین ءَ نشتہ۔ بیا واجہ، ترا کتابے ہستیں سوگات دیں۔ بیا واجہ، چاپ جنے برات واسطہ کہ آئی ءَ